خریب تو را وصل دا د د د د غنی نیچ چلی دا دا میګی دی یار دوستا مسکین زوز دا تخت صح پساو دا السلام علیکم جناب ویلکم بیک اپ اینڈ اکارڈنگلی وی آر شوٹنگ اور وی آر ریکارڈنگ ان ویلیج اور موسٹ امپورٹنٹ ان دیٹ حاری صاحب اینڈ اور طارق صاحب از بیک ان اور ویلاگ کافی عرصہ بعد جناب ویلیج سے ولاگ بنا رہے ہیں اور کافی شاندار موسم ہے گاؤں کا بہار کی آمد ہو چکا ہے میرے خیال میں کیونکہ جو سرسوں کا پھول ہے نا وہ کھل دیا ہے تو ایٹ مینس کہ بہار نے قدم رکھ دیا ہے یا بہار کا بھی زبردست موسم ہے اور دوست بھی واپس آ چکے ہیں قاری صاحب گپ شپ لگائیں گے اور اوپر ہمارا پلین ہے کہ کل پانے نہیں دوسرا جو مقام ہے پانتولو کا وزٹ کیا جائے آپ لوگوں کو ادھر کا بھی سیر کرائیں گے ٹور دیں گے اپنے لیے ایک میموری بھی بنائیں گے اور اس کو قید کریں گے کیمرے میں کیا کہیں گے قاری صاحب سب سے پہلے تو ہم اپنے عرب سے واپس آنے پر تقریباً 600 سال بعد واپس آنے پر تو ہم دیکھتے ہیں اور انشاءاللہ آگے جائیں گے ہر ایک ایریا کو ایکسپلور کریں گے اس کے بارے میں اپنا انالیسس بھی رکھیں گے اور آپ سے بھی پوچھیں گے اور انشاءاللہ ہم اپنی سفر کو بالکل یار انشاءاللہ ہم نے بھی ابھی تھوڑے سے اڑان بھر دی ہے پھر زندگی کا پتہ نہیں تو خوب انجوائے کریں گے جو بھی ٹائم ہوگا اور میموریز بنائیں گے کیونکہ یہ ٹائم پھر نہیں آتا آئیں گے اور سامنے ادھر جو لوگ ہیں نا وہ بھی ہماری ولاگ میں آ گئی پانی زبردست اور ادھر فائنل میچ بھی ہے لیکن کرکٹ شکٹ ہم نے بہت زیادہ انجوائے کیا ہے اب ہم نے تھوڑا نیچر انجوائے کرنا ہے کیونکہ جب آپ گاؤں سے باہر ہوتے ہو واپس آتے ہو تو آپ کو اس چیز کا اندازہ ہو جاتا ہے سو لیٹس سی داغو اصل کے دا خیال ہو چیز ڈیری زیادتی علی کا نا کچھ منڈائی کے خوراک دے پا رہا سی نا علی داغو گول لازوے نا نہیں سنگے بخیر او دا تاولا زوی دے کنا ہاں نا بیجنه قاری دا ونی پیجنه دا غنوم دے حذیفا نا تا زور سان تو ولی بلکل لے یخنی خو نہ دا خلی دل خو نہ کی غلی شی الا کی یخنی دا زبردست برف
of snow is slowly and gradually reducing. كتنا سندر هي كتنا سندر أو سهانا موسم أو كافي زبردست موسم هي يار بحارون كو دیکھئے نا سواغري کنو مو على كان دمرا رمونگا قولي چمي اچونا وغا خبر قاری سوچ رسم اچونا گٹلی زرا تو مرے کا قاری او در رس در رسائی د زورا میسج کا ما یو کمپٹیشن گٹل او یو د خوراک گٹل قاری تو میلو خوراک د گٹل او در رسائی د بیلل ون واٹس والیا نشان او روان یو نا نا نو زمون گم لکان تلاو دوستا او ډیر یونائیټ یار قاری ہائیکنگ کے لیے بڑا زبردست یہ لوک خیال ہے آپ کا آپ کا خیال بالکل درست ہے اور آپ کی آئیڈیا بھی ٹھیک ہے ہائکنگ جو ہے یہ ضروری ہے ہر کسی کے لیے اور فزیکل ایکٹیویٹیز اگر آپ کریں گے تو آپ مینٹلی بھی ریلیکس رہیں گے yes. اور آپ کچھ کرنے کا خیال بھی آئے گا اور انرجی بھی آئے گی آپ کو موٹیویشن بھی ملے گی بالکل تو میں تو ہر کسی کو کہتا ہوں کہ کم از کم روزانہ کی بنیاد پہ اگر آپ کچھ نہیں کر سکتے हाँ تو کم از کم نکلے جب آپ مینٹلی اینڈ فزیکلی فٹ رہتے ہو تو آبویسلی آپ پھر انرجی ہوں گے آپ میں کچھ کرنے کی سو اٹس ویری سمپل فار شاپ الدینا جسٹ چیک آؤٹ دی سینریز اینڈ دی بیوٹی آف پانتولو سخ بہ مس کے یار ہوں گے تو سا قاری بے توڑ رہا بولوں خاری به تو را وصل دا د د د د غنی نی چې چل دی اوس پنی د اوس پر پستای دا غا د بلاکو د پولادو او کرا اور ادھر ہم لڑو کھیلیں گے ابھی ہاری سب کو بے توڑا آرام دنال نم یار کنا بولی کی دوڑو راول نہ پرتی سورو د زیړی سپاتل زیړل را شین دی را بیره را دی دی دا ګوره زه جمع اسلامي والا یم دا جمع اسلامي والا تر اخه پورا ولی چې کی په کې دوه کوي وا یمن زه صحیح دی کنه دا ډبل من څه دا ته میګی دی یار دوستا مسکین زوز دا تخت صح پس او دی ورې دا ګل صح پس مری بیا نه کیز نه راوځي نه تاریخه نا دا دو زم زکه سې دي خارج کونډه چانس پکې نه بیا څو کوی نو شي به دې زګن نه بدل تر راولای تا نه مې څه تازه راغلی یا ته چا یاد کړې بیگا اته لډو نو دو خارې پر دو کې دا شه راګوره نو دو او کیس ته سم دو ګیار یو ګټې وړې شي ګوره زه به یو سې دي خو زه مې چیز نه شي بیا تاسو وای دا شه نه رغړې یو به چې دا تاسو کونډه ګوره ته په وکړه دې په چی باندې کو کنه دې هغه چی نه راوړې دا دې دا سې دې دا دې زبردست اس کو شکست دیں گے ابھی ٹھیک ہے نا طارق بھائی بے فکر رہو یار شش دا ویڈیو با نو پاس کے نو بے کٹ کے صحیح خاری چار چار بچے کم دے نو لاب اپلوڈ خاری اینڈ لیٹ سٹارٹ صحیح ہے کنا خاری خبر ہو رہا دا چکی تا گورا خاری زما پر موبائل کی چار خاری چکر خاری صحیح شو دا اولے اولے گٹ کیتا ریلیکس اولے گٹ من ٹوری گٹائی تھی کنا نا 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 بلا بقى كاميرا واڑا لا زا صاحب کی نشتا صاحب کی ون نشتا میرا قاری بو منا بتین چکو اس قاری صاحب کی نشتا قاری بری تو گورا او پ پنج نو دستا یا زما چارج ختم نی قاری ٹھیک شو زا بند دا
يرقارين دا دا وګوره سيدا قاري ته تق دوار مون پتا شروع وکړو چټا دوار دا خريته دا تق دوار مون پتا دا ستا بند دا تق دوار مون پتا شروع وکړو ته چارته بیا طارق دی مون کو مال ټوک لز په هغه باندې زما فوکس خراب شو ته ته مال مال ته مال ته مو زیات کی ټیم واله زرا مونږ ته کو بدل ګیم سره کا بیا لا سچ کی بات سات نه اٹو سچ کی سچ چار وانه باری دستر بیلا کی سغار خان چار چکی پنج چکی پک چکی وہ چکی ات چکی دے جگی کے دل تک راور ایک دو تین چار پانچ لگ رہا شاہ تک دا غمر اور ورے کہ وہ گڈے کے ماتم واسی پہ کاٹ ور کے اب سرکار کی نہیں چھوڑی جی لار سڑو دا کٹ نہیں کی دوست توران جے تنا سی مست ولد اور وسا سی تھی اسے اور وا اسا لڑکے بگی ڈان دی نہ ور کے